السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تراوی بارہا سوال پیدا کریں کہ میں چار چار بوانے دو دو بوانے تراوی دو دو رکعت اسرا وانک مسنونی سنت دو دو رکعت اسرا ہے جنین آدمان تو کا بعض ہمیں وڑ چار چار سروانی کے مارا آسانی سر یہ وڑا وانک با تو برحال سنت طریقہ یہ دو دو رکعت اسرا ہے دو رکعت یبری بوان پدا دو رکعت نکم منن شرشت ترویحا نو ہم دعا کرے کیا یاد بوانی تیگا نہ کم کی بس منن دی یک منٹی واسطہ پدا پا دے پدا دو انچو چار چار رکعت سرا کم کی آرام بکن اسی نام ترویح تراوی کمیشہ وشن کہ اس کا ترویحہ بھی یعنی اچو چار چار رکعت سرا کم آرام کنا راحت گرا تو آن اندک مطلب اسے ضروری نہیں اچو یعنی مستحب بھی کہ مردم کم کی منین دی یعنی کم ریسٹ بکن تو دو دو رکعت سر تراوی بوانے دو دو رکعت ہے یعنی کول جنین آدمان یہ 10 سلام با ترابی 10 سلام 20 رکعت وانگی 10 سلام تو آوڑا 5 سلام بننا نو آوڑا آسان ترش لگی چار چار رکعت سر 5 سلام با اور گوشن کہ میں 5 سلام بوانا اگر 10 سلام 10 سلام بوانے چلے یعنی 10 رکعت سر یعنی 10 سلام 20 رکعت با دو دو رکعت بنا ایک ایک سلام ہے تو برحال کے دو دو رکعت سرودی ترابیاں بوانے دو دو رکعت وقتی کی 20 رکعت وانتا پس 6 رکعت وتر تو برحال کے وتی ترابیاں دو دو رکعت صرف 20 رکعت بوانے تو اللہ شمارا سلامت بکن شمی ترابی اللہ قبول بکن